سلام. صحيح تيار. ويٺا آهيو اسڪول ۾؟ ويٺا آهيون، ٻار ٿا پڙهايون ڳوٺ جا. ها. ٻار مون کي ڏاڍو ٿا ٻاهر صبح سان لسي کنيو ٿا اچن، مکڻ، هاڻ به ننڊ اچي. اڇا. ٻار منهنجا هوشيار اٿئي، ڀلي جهڙو سوال به پڇي. تون ڀلا ڪيئن ڀلا ويهه هيٺ. ها، آئون هيٺ ٿو ويهان. ٻار منهنجا هوشيار آهن. ڪجهه پڙهايو ٻڌائي ني. ها، پڙهائي ماستر اٿئي. اڇا. ها، پڇا ڪر ٻار ڇوڪرن کان سوال ٻار پڇا ڪر، وچي کان پڇا ڪرڻ ٻڌا ڇوڪرا. ها ته ڊرامو ڏٺو پٿر دنيا؟ هلو نه. ها. هاڻي پاڻ کي ڏائيند اچي ڪونه ٿو. نه. ها؟ نه. پاڻ هلون هن ماستر وٽ. ها. هي ماستر کان حساب ڪرائڻو آهي يار مون کي. ها. ڇٽيون منهنجون جام لهي ويون آهن ۽ هتي جو ڪو منشي جيڪو آهي نه، هي منشي مون کي گهٽ مڻ ٻڌايا آهن. ماڻهو آهي پڙهيل لکيل آهي. ها. پاڻ انهي وٽ ٿا هلون حساب ڪتاب. ڇوڪرو لسي ڪونه پياري، تون اچي ڀنگٽ وڌي آهي هتي. معنيٰ رڳو توکي لسي کپي؟ پوء ڇا کپي مون کي؟ اڙي ڇورا، هن کي لسي نه پياريندا ڪيو، هي خراب ٿي ويو آهي. هليو هڪڙو اڻي اڻ ڄٽ اچي ڪنڌ ۾ لڳو آهي. تون ڪير آهين؟ ماٺ ڪر. تون ڪير آهين؟ ڀلا اسان جيڪي به آهيون، تون ٻارن کي هيئن ويٺو پڙهائين. نه نه، هڪڙي ڳالهه منهنجي ٻڌ. ڪنهن موڪل ڏني آهي منهنجي اسڪول؟ بابا، هڪڙي ڳالهه منهنجي ٻڌ، تون اسڪول اسان جي ڳوٺ جو آهي، اسان ٻه ڌيء اهڙو ڪم ڪنداسين. ياد رکجي، ٻار سڃاڻين ئي ڪونه ٿا. هو منهنجا ڇوڪرا آهن، آئون سوچان ٿو ته منهنجو پيري جو سهارو ٿيندا، ڪا نه ڪا نوڪري ملندن. هنن کي اکر به ڏائڻ ڪونه ٿو اچي، تون اها پڙهائي ٿو ڪرائين. هنن کي 5 درجا پڙهي وري دوباره پيا پڙهن. هنن کي اڃا سمجهو نالو لکڻ ڏائڻ ڪونه ٿو اچي، اها پڙهائي ڪرائي آهي تو. توکي ٽپڪا گهڻا آهن؟ واهه واهه پٽ، تون پاس آهين. هوشيار آهين پر. بلڪل سائين، واقعي تنهنجي محنت. اڙي هنن کي ٻڌاء. اڙي بابا، پاڪستان جا صوبا گهڻا آهن؟ 0، 4 ۽ 4. واهه. هوشيار آ بابا. واقعي. توکي ڏانهن اچي ٿي؟ واقعي سائين، مون کي ڏانهن ڪونه ٿو، تنهنجي محنت ظاهر ٿئي پئي. ٻيو ڇا؟ بابا، مڃيم مڃيم مڃيم. ٻيو ڪهڙو هوشيار آ؟ اڙي راجا، تون اچ، ٻڌائين هن کي. بابا، پنهنجون ڊويزنون گهڻيون آهن پٽ؟ هڪڙي به ڪونهي. هوئي اٿئي. پڙهيل پر ڪهڙي ڊويزن؟ واقعي واقعي واقعي. هتي 12. بابا، وڏي پڙهائي ڪرائي آ تو، وڏي پڙهائي ڪرائي. تون رڳو رڳو هتي حرام جا ٽڪر پيو کائين وڏيرن جا. ٻار کي ڪا شيء ڏانهن ڪونه ٿي اچي. چي چتو کي ٽٻڪو ڪونهي ڪو. صوبا، ڇوڪرن کي اها خبر ڪونهي ته صوبا گهڻا آهن. صوبو سجورو آ، صوبو سانگهڙ آ، صوبو. اها تو تعليم ڏني آ ٻارن کي؟ چي چتو کي پڇان ٿو ٽٻڪا گهڻا آهن، چي ٿو اڏري ٿو. اڏري ٿو ٿو چتو ڪو ٿو اڏري؟ پوء اڏري ٿو، ٽٻڪا گهڻا اٿس؟ ڇا جا ٽٻڪا؟ 2 پير آهن. 2 پير آهن. واهه اڙي واهه، ماستر ئي اهڙو آ. بابا، ڏي خبر ڀلا، تون ڀلا پئسن تي ته نوڪري ڪونه ورتي؟ پئسن تي اڄڪلهه ملي ئي پئسن تي ٿي. گهڻا ڏئي نوڪري ورتي؟ 12 لک. هاڻي 12 لک رپيا ته ڏئي نوڪري ورتي، 12 لک توکي رٽائرمينٽ ئي تي ملي ويندا. ۽ هي جيترا سال تو کاڌو، اهو حرام جو کاڌئي. توهان جهڙن ته ملڪ جو کانو خراب ڪري ڇڏيو. حرام اسان تو ٽيم سڙايو هتي. ها، سندو ٽيم سڙايو. ڇا ٿو سڙائي؟ هنن کي الف به ڏيڻ ڪونه ٿو اچي. وڏيري جي لسي پيو هتي مڇن کي وٽ ڏيو ڪرسي تي ويٺو آهين. ٻارن کان پيو پڇين ته فلم ڪهڙو آ رات ڏٺو، هيرو اوهان کي ڪهڙو پسند آ. اها پڙهائي هلندي آهي اسڪولن ۾. ڇا ڪيان، مون کان پڇ نه. پوء توکان آئون پڇڻ آيس ته مون ٻارن جي حالت ڏٺي. ٻڌاء، مون کي ٻڌاء سگهندو. يار، هي مون کي بل آ ڦٽن جو. ها. هي مون کي حساب جيڪو آ منشي ۾ شڪ ٿو پئي. ۽ ڇا جو رولو آ؟ هي يار بلن ۾ رولو آ. حساب ۾. ۽ هي ڏسين ها، هي هن 14 مڻ 33 ڪلو، ٺيڪ آ، آئون توکي ٻڌائيندو وڃان. هي 14 مڻ 33 ڪلو آهن. ها. هيء پرچي جيڪا آهي 15 مڻ 26 ڪلو جي آهي. ها. هيء آهي 199 مڻ 29 ڪلو. ها. ۽ هيء آهي 1022 مڻ. ۽ هيء آهي 733 مڻ. ۽ هيء پرچي جيڪا آهي نه، هيء آهي 16 مڻ 26 ڪلو. ۽ هيء آهي 37 مڻ 28 ڪلو. هي حساب ڪرڻو ڇا آهي؟ هن جو جوڙ ڪري ڏي. ايترو اسان وٽ ٽيم ڪونهي، ٽيم آهي ڪونه، مون کي پڙهڻو ئي پوندو. هي تو وارو حساب مغز ۾ ئي ڪوندو هجي. مون وارو حساب مغز ۾ ڪوندو هجي، پوء ٻارن جي زندگي تون ڇا لاء پيو وڃائين؟ اڇا پئسا ڏئي ورتيون آهن. هي سال هنن جا بيڪار پيا وڃن. ڇوڪرا سڀ سکن جا ٻار. سکن جا ٻار. نوڪرين تي پئسا ڏئي نوڪريون مليون. پئسا ڏئي نه اڙي آن جهڙا جاهل وري اتي هوندا، اهي وري ڪهڙو هتي ملڪ هلائيندا. ها توهان جهڙا جاهلن ته هي ڪا ملڪ جو کانو خراب ڪيو آهي. پئسن تي نوڪريون مليو وڃن. هر محڪمي ۾ نه پئسي تي نوڪري ملندي آهي. تون به پڙهيل ڪونهي تڏهن مون وٽ آئين. ها پڙهيل ڪونه هوس ته آئون ته وري توکي ڀلو سمجهي آيس نه، تون ته اسان کان به ويل آهين. آئون وڃان ٿو توهارو آفيسر وٽ، انهي کي تنهنجي شڪايت ٿو ڏيان. الائي اهو به ته جهڙو جاهل هوندو ڪو ڄٽ. بابا تون وڃ. الائي اهو هاڻي جي تو 12 لک ڏئي نوڪري ورتي آهي ته هن وري 32 لک ڏئي وري ورتي توکي جواب ڏيندو ته وڃ ته صحيح. سڀ چوتيا چوتيا اسان جي ڪن ۾ لڳا آهن. پڙهيل اڙي آن اڻ پڙهيل به ڀلو آهي، ڀلا آرام ته ڪونه ٿو کائي. آن گورنمينٽ جي ٻيڙي ٻوڙي ڇڏي آهي. اڄڪلهه دنيا هلي ئي نه ٿي. ها اڄڪلهه دنيا هلي ئي ٿي. اڙي بابا هنن کي به پئسو کپي، هو ڪنهن هن تان اصولن تان ٿو وڃ بابا ڌنڌو ڪر وڃ. ها هي وري مور پڙهائي ڪرائي ٿي. اڙي بربر اڙي چڪي دي. هن جو ڇا ڪيون؟ هن جو ڇا ڪيون؟ هل ته هلون به ڪنهن آفيسر وڏي وٽ ڌايونس ٿا. هتي ويٺو آهي ڪرسي تي. ٻار مڙس سڙائي ڇڏيا. ٻار سڙائي ڇڏيا. مستقبل خراب ٿا ڪيو ٻار. نڪرو ٿا. تو آ جو سڌاري ڇڏيو اٿن مستقبل، باقي اسان جو وارو بابا وڃو مٿو ڏاڻو. هيڏن ئي ته ملڪ ڦٽايو آ. وڃو وڃو تان ملڪ ٺاهيو. هلو هن کي ڪايو ٿا اچو سپروائيزر کي. هن کي ته اڄ ختم ٿا ڪرايون، پر هو هن جو به ڏاڍو نڪرندو. سپروائيزر وٺي اچ. اڄ عزت پاڙي وارا ڪيو پيا آهن. پنهنجي به يارو ياري ڏئي. ادا الله خوش ڪرئي. ها پنهنجي به يارو ياري. سوچو ته گوبر کي.